سوال سائين اوهان جو ميرٽ تي اسان تقرير ٻڌو جنهن ۾ توهان چيو ته جمعو نماز ڪٿي به ٿي سگهي ٿو، ڇا جمعو نماز جماعت کان سوا ٿي سگهي ٿو؟ جماعت کان سوا ته جمعو ٿيندو ئي ڪونه، جماعت جمعي جي لاء شرط آ. مون ائين ڪونه چيو هو، مون کان سوال ٿيو ته سائين ڀلا مسجد کان سوا ٻاهر ميدان آ، ماڻهو ميدان تي جمعو پڙهي ته ميدان تي جمعو پڙهي سگهي ٿو؟ مان چيو ميدان تي به پڙهي سگهي ٿو، مسجد جمعي جي لاء شرط ڪونهي، باقي جمعي جي لاء جيڪي شرط آهن، مصر هجڻ وغيره جيڪي به شرط آهن اهي شرط نه هوندا ته پوء جمعو نه ٿيندو، شرط هوندا ته جمعو ٿيندو، تنهن ڪري سمجهندڙ جي اها غلطي آ، منهنجي چوڻ جو اهو مقصد بلڪل ڪونه هو ته مسجد کان سوا مون چيو ٻاهر ميدان تي جماعت سان جمعو ٿيندو، جماعت کان سوا جمعو جائز ڪونهي، جماعت ناهي هڪڙو ڄڻو آ ته ان جو جمعو جائز ڪونه ٿيندو، اها ڳالهه ذهن ۾ هجڻ کپي، ڪا به شيء 10,000 ۾ وٺي ڇهن مهينن جي اوڌر تي 15,000 ۾ ڏيڻ جائز آ يا نه؟ جيڪڏهن ٻئي عاقدين پاڻ ۾ بايع مشتري اتفاق ڪيون ته بابا هيء شيء 10,000 جي آ ۽ اتفاق سان ڪجهه ڏينهن يا مهينن کان پوء 15,000 يا مناسب ڪو اگهه متعين ڪري چيو ته بابا ڇهن مهينن کان پوء 15,000 ڏيندين ته اهو جائز آ پر اهو تڏهن حرام ٿيندو جڏهن چويس ته بابا ڇهن مهينن کان پوء 15 نه ڏنئي ته پوء ستين مهيني 16، اٺين مهيني 19، ٻارهين مهيني هيترا وڌندا ته اهو وڌائڻ، وڌيڪ هڻڻ، اهو بي اهو به وياج ڪونهي، اها بي فاسد آ، ان جي ڪري بي ۾ فساد ٿو اچي، تنهن ڪري اهو جائز ناهي، باقي سڀني علماء چيو آ جيڪڏهن پهريان اتفاق ٿي ويو، بايع مشتري پاڻ ۾ راضي ٿي ويا، هڪڙو مالڪ آ اهو شيء وٺي ٿو ڏئي ٿو، ٻيو شيء وٺي ٿو، اگهه مهانگو ڪري ڇهن مهينن کان پوء، پر ان ۾ به شرط اهو آ، ٻڌو، شرط اهو آهي ته ٻئي هم جنس نه هجن. مثال طور هڪڙي پاسي 10,000 آهن، ٻئي پاسي 25,000 ته اهو وياج آ. پر هڪڙي پاسي موٽر سائيڪل آ، ٻئي پاسي وري ٿياسين پئسا، تنهن ڪري جنس مٽجي وئي، علماء ويٺا آهن، علت ڪانه لڀي، تنهن ڪري اهو وياج ڪونه ٿيو. حل التفاضل وحرم النساء، اهو وڌيڪ قدوري شريف ۽ ڪتابن جو بحث آ، تنهن ڪري عوام ڪونه سمجهندو. پئسي تي پئسو جيڪڏهن وٺي ٿو ۽ اوڌر تي ته پوء حرام آ، وياج آ، ناجائز آ، باقي جي جنس تبديل آ ته پوء ان ۾ علماء اجازت ڏني آ، اهو ئي شرعي مسئلو آ، والله اعلم بالصواب واخر دعوانا ان الحمد لله رب العالمين. باقي هن سوال ۾ اهو ته ڪا به شيء، هاڻي شيء جي وضاحت ٿيندي ته اها شيء ڪهڙي آ، شيء ۾ ته پئسو به اچي ويو، 10,000 ڏئي وري چويس ته هاڻي ڏهن ڏينهن کان پوء يا 15 کان پوء يا ڇهن مهينن کان پوء 16,000 ڏجان ته اهو وياج آ، باقي موٽر سائيڪل وٺي ڏنئي، ابا هي موٽر سائيڪل ٽيهن جي آ، پر ڇهن مهينن کان پوء ڪجهه، پر ان ۾ به ماڻهو هٿ هلڪو رکي، هاڻي ماڻهو غريبن مسڪينن تي ظلم جي پويان پيا آهن، تنهن ڪري علماء فرمايو، جي مناسب اگهه ڏي ٿو ۽ جنس تبديل آهي ته جائز آهي ورنه جائز ناهي، السلام عليڪم ورحمة الله.